السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ امید کرنا سارے دوست ٹھیک ہوسو۔ اللہ تعالیٰ خوش رکھے آپ لوگوں کو۔ دیکھ رہے ہو ہمارا بھݨیجا آیا ہوا ہے۔ کیا نام ہے آپ کا؟ محمد بلال۔ ہیں؟ محمد بلال۔ محمد بلال، اور اپݨے ابو کا؟ محمد پرویز۔ اچھا، واہ واہ واہ۔ اچھا، کتھوں آئے ہیں؟ میں آیا رنگ پور بکھر کھوہ توں۔ بکھر کھوہ توں، رنگ پور بکھر کھوہ توں۔ تساں ڄاݨدے ہو تاں کمنٹ ݙس ݙیوائے۔ اے ٻیلی میݙا بھݨیجو اتھاؤں آیا ٻیٹھا ہے۔ تے آپ لوگوں کو اڄ میں اوہی ݙکھائنا یار، ٻلی میݙی ویائی ہے۔ اڳے میں جانگلی ٻلی ہک ایلو کیتی ہئی۔ تے اوہ ویائی پئی، اڳے ہک دفعہ ویائی ہے، اس نے دو بچے نکالے ہیں۔ تو آج میں آپ کو دکھاتا ہوں، اوہ ہݨ ہی دو بچے ہیں۔ تے اڳے تہاکوں یار پتہ نہیں میں ککڑ ݙکھائی ہئی اپݨی کوئی نا، جیڑھی 10 بچے کڈھے سی۔ اڳے ݙکھائی ہم، ذریعے ڳالھ نکلدے پئے ہن۔ تے ہݨ میں تہاکوں ݙکھائنا۔ دوستو، اے بچے ہن، 10 بچے ہن۔ ہک او پراں والا پیا کیا ہے، تہاکوں باجڑی نہیں چنڳی لڳدی۔ تے 10 بچے ہن، بڑے سوہݨے سوہݨے بچے ہن، رنگ برنگے۔ ہک مسا ہو ڳیا، تے ککڑ کالی ہے، بچہ مسا ہے، کیا مرنا مسئلہ ہے۔ تے میری چٹی ککڑ نے اڄݨ بچے نہیں نکالے، پتہ نہیں ہے کتنی دیواراں اس کو ہو گئی ہیں۔ تے باجڑی چڳدا کھڑے ہن، بڑے سوہݨے سوہݨے بچے ہن۔ تے اے ہمارے تتر پئے ہیں، پتہ نہیں تہاکوں اڳے نظر آئن یا کوئی نہ۔ تے چھوہراں شوہراں کوں آہدا ہماری ویڈیو بݨائیندن۔ تے وت انہاں کوں سمجھائیندا ہاں یار، جوڑ کے ݙکھائی کرو۔ تے وت انہاں نوں سمجھ نہیں لڳدی۔ تے اڄ جوڑ کے تتر ویکھ لو۔ اڄ انہاں نوں میں سیوی پائی ہے تے اے گزارا کیتی کھڑے ہیں۔ اچھا دوستو، ݙیہدے پئے بچے کیݙے سوہݨے سوہݨے ہن، اڳے ایہو جہے رنگ دے ہن، ہݨ ایہو جہے رنگ دے ہن، مسے نکے نکے جیویں چوہے ہوون۔ ٻلی آئی ٻیٹھی چاوݨ، اساں ٻاہروں نکل آئے ہیں، اساں مدد چک مارے۔ ݙیکھ گھدن تساں جوڑ کے، تاں ہݨ میں تہاکوں ݙکھانا چا کیویں ویندی ہے۔ اے یار ݙیہدے پئے ہݨ ٻلی چا ویندی، بوہا کھولے۔ ݙیکھے چاہندی۔ تساں ݙکھائے چاہندی ݙیکھے۔ ہائے، ہائے، چائی ویندی ہے۔ اوئے ہوئے۔ یار کیویں ݙند میں کہوں دا نہیں کھب ڳئے۔ ایݙی سیاݨی ہے۔ اندر چا ڳئی، کو اندر چا ونڄے ݙیکھ بسترا تے رکھیسے جتھے ویائی ہے۔ ہک رکڑ لڳ ڳئی ہے، اتھے ویائی ہے بسترا تے۔ اے ہݨ ٻیا چا ویسی۔ آ مرے چا ونڄ، ہݨ ٻیا آیا پیا نیڑے۔ بڑی سیاݨی ہے یار۔ انہاں دے بھاویں ٻلیندے ہن، بھاویں نہیں ٻلیندیاں، اے جیہاں چیزاں سیاݨیاں بݨیاں ہوندیاں، دماغ انہاں دا نرا ہوندا ہے۔ کیویں ہسنا ہے نو؟ اے آندی پئی ہے، وت چاوݨ۔ چاوݨ، چاوݨ، بڑے۔ واہ، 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 واہ۔ شاباش، شاباش، ونڄ، گھن ونڄ، تیݙے جو کیا آکھ سڳدے ہیں؟ گھن ونڄ، گھن ونڄ۔ چل بھائی، اتھے چا کے وڳ ڳئی ہے۔ بڑے سیاݨے ہن یار۔ میں تاں آکھیا چک شک انہاں ݙند کھب ویسن، لیکن او آرام نال سکون نال اپݨی جاہ تے چا ڳئی ہے۔ اچھا دوستو، ٻاہروں آیا ٻیٹھاں، ݙیہدے پئے ٻلی ہالے ٻیٹھی ہے، بوہے دا اڳوں ول کے ٻہہ تھئی ہے۔ اڄ عظمت ہݨ بچے چاوݨ آون۔ تے یار ہک ڳالھ میں اے سوچیندا ٻیٹھا، عوام میری آہدی پئی ہے بھئی زمیندار رل ڳئے شودے، زمیندار رل ڳئے۔ تے یار اے نہیں سوچیندے، غریباں دے بارے نہیں سوچیندے۔ بھئی کݨک ذری سستی تھئی نا تاں آہدن بھئی زمیندار رل ڳئے۔ اے نہیں آہدے بھئی غریب جیڑھا بھئی ساݙی طرح، میݙی طرح، بھئی تہاݙی طرح غریب ہن جیڑھے، بھئی جنہاں دی 15، 16 ہزار تنخواہ ہے، بھئی او اپݨے چلو داݨے گھن گھنسن گھر دا، بھئی جا گھر دا آٹا داݨا تھی پوسنے۔ تے بھئی کݨک ذری سستی تھئی، چلو غریباں دا تے کجھ فائدہ تھیندا نا۔ تے نہیں بھئی جیڑھے بندے سارے پٹیندے پن بھئی زمیندار شودے رل ڳئے۔ زمیندار رل ڳئے۔ جنہاں دے گھر ٹریکٹر کھڑن، جنہاں دے گھر، جنہاں دیاں زمیناں اپݨیاں، جنہاں دے کݨک اپݨے اڄاں رل ہی ہوئے ڳئے۔ تے یار میں ایہو ݙیہدا سوچیندا پیاں بھئی غریباں دے بارے کوئی نہیں سوچیندا۔ ایݙے غریباں دی سائیڈ کوئی نہیں گھندا۔ کݨک سستی تھئی، غریباں دا تاں فائدہ تھی پیا نا۔ باقی زمیندار ہی او ہی رل نہیں ڳئے، انہاں دی زمین اپݨی، ٹریکٹر اپݨا، تے داݨے ہی اپݨے۔ اے نہیں بھئی انہاں کوں گھاٹا آسی، کشا نہ کشا کݨک اچوں منافع آسی، ڈھیر سارا منافع آسی، گھاٹا نہیں آندا۔ کݨک ماشاءاللہ چنڳیاں سوہݨیاں سوہݨیاں تھی ویندیاں ہن، جڑ ویندیاں ہن۔ غریب دے بارے کوئی نہیں سوچیندا۔ میں ایہو ݙیہدا ٻیٹھا اڄ کل جیڑھے حالات ہن نا، اے نہیں آہدے بھئی غریباں دا چلو فائدہ تھئے، بھئی کݨک سستی تھئی ہے، باقی نہ تاں غریباں دا تاں فائدہ تھی ڳیا ہے۔ زمیندار تاں وت اپݨی کݨک گݙیسن، وت ٻئی چیز گݙیسن، کپاہ، ٻئی چیز، تلی شلی، انہاں کوں کہیں نہ کہیں چیز چوں چنڳے پیسہ بچ ویندا نے، انہاں دی کیونکہ زمین جو اپݨی ہوئی۔ تے باقی اللہ تعالیٰ سارے مسلماناں کوں خوش رکھے۔ ملسوں اڳلی ویڈیو اچ۔ جیڑھے دوست میݙی ویڈیو پوری ݙیہدے وے، مہربانی کیتی کرو، پہلے تاں پوری ݙیکھ گھدی کرو، لائک فالو کیتا چا کرو، چینل کوں سبسکرائب کیتا چا کرو، نویں ہیوے تاں چینل تے۔ تے باقی اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، اوکے ہو ڳیا۔